راديو إيرنا زخبر سلامتنا تقبلوا أبستفلالي كورنعات عالم كوينكم نمدبات راديو إيرنا التكتاتلو زخبركم سمعتنا نايلوم سوني حد مقابيت قلتشحن إسران حدن فنو راديو إيرنا كموتروب زينا يجمر فلما أرستاتو أب تقراي كبير سنكلنا زقات أبالا سراوت إيرترا أبدونغولو يقليلو موزا سراوت إيرتران من لشاتات أمحاران كاب تقراي كوسد زلو سقومتو مخانو كفلو قدات وطا أمريكا قليتو لعلحا مشتشح سومالوين أب إيرترا وتهدرا وصلت أنا خمز وصدو تقليتو راديو إيرنا ناتا دمت إيرتراويان إلا توزينا أب تقراي أب زكاير زلو كينات كبير سنكلنا زقات عسرتات أوالات سراوت إيرترا أبدونغولوي اللي يخم زلو مجتات إيرنا حبيروم بمسرتهم مجتات سلاقو حبريتا أب تقراي توقيهم أب استفلالي وتهدراون سيفيلاون هوسبيتالات اللي يزنحو أوالات سراويت زبسحون النبز نبرو أهدتوات كفانون كلو كبير سنكلنا زقات دما بقزياونات نبز الليلو كباب دونغولو خمزق عزو أغنزيبهم أبدونغولو زركب بهانجراس تهانس معسكر عن سأماكل سلطانا حيل بحري كالقوان دما بيت مرتفوليات كادرن أبالا سليان كوينو خقلقل زتسانحيو سراويت إيرتران ملي شاتات أمحاران كاب تقراي بزغال تفخوصو كفل قدات وطا أمريكا داقي مصوعو صحافة خفلي أنتوني بلينكن بإسران شوعاتن لكاتي تابزوطو مقلتي أب تقراي بستفلاليو أكالات نستفت أما أب بهرزة تكورة متقعتي صوتاو عامتن كالقبر تقبناتن بمخنان أمريكا هو تصرديت نخاطون زتفت أما قبنات نختصارن مس منقست إيطوبيا خمزتي أفليتو منقست إيطوبيا أهقراوين تكالات رديتنا بتقراي كأتواق فكاد داقي مستمحسنة تتصحافي بزعبا زورد عنوات قمقام نمكياد لوغ أمريكا وتكال رديت نابتكلل كأتو مخانو تقيسو نابتقراي هو تصرديت نمبتصحيخون نستفت أما قبنات بنات أكال نمبتصراي بزغال تفاقو سد زلو قدام إيسو قمتي سراويت إيرتران مليشاتات أمحاران كابتقراي موتا مخانو دما أسميرولو أمريكا أبتقراي عليتنا يمتنات قبنات تفت إميز بالإمنات كم زلوها أقدمو خكالا حتسانحيو أزي دما دحرة سراويت إيرتران إيطوبيان أب أخصوم أبلعلي سلاماو هزب فتيمو موز بهال زلو جاملاو هلكيتيو أزي أب تقراي تفتيمو زلو هلكيتن جنا أبلعلي هزب تقراي زورد زلو قبناتن نإيرتران إيطوبيان تراي زيكونا نتبقى دمون رقا زيت سنحو زوارنا أفريقيا نبزو أسلا حدا جنيا كونت كمعبولو مخانو تنتنتي يتنقعو كاب 19 تحساس كل تشحن 19 ناتحزو كساب تبسن كل بدا كورونا فيروس براتات دوزو للو مقابيت كل تشحن إسران وتهدرا صومال زعنا نفرتي كام مقادشو تبقيسن ناب إرترا إبرا من بارن مربب حبريتا غارو حبيرو اتي أب صومال حدا خب عبيت معكن زينا زخونة مربب حبريتا غارو نمرمراوي تبصاب بمتقاس بزغربو زينا مبزحتو أمتم ناب إرترا ستلأكو صومالوين وهاقراوي دحنة تان صومال استمرمولو خوينوم أستات 235 عبيت عدن أبالات بارلما صومالون أبركتو كم زنبروم أملكيتو بمسرت معكن زينا زغربو تبصاب بتقلالا كب حمشتشح كساب شوعات تشح زقموتو صومالوين والتهدرات ناب إيرترا 5000 بمتقاس تقطري كابز 5 زيحبرو مهلاوم أغنزيبو كابزوم ناب إيرترا ستلأكو أشح الصومالوين والتهدرات أبكينات تقراي كاب استساتفو أستات 350 دحر مقلحو أب صومالوين أديتات قطعن تقاومون أسئبيو دحر تقاومو أديتات صومال فدرالاو منقست تهجر ناب إيرترا زلأخو من استياد صومال نسلطنا دا أمبر ناب كينات كم زي كونيو قليصو تقاومو أديتات صومال لمرقا أب إيرترا أب تعليم زنبورو صومالوان ننبس درابيتاتهم كدولو 5 تفقدلهم حانت ستراد ما ولادا أبوان تعليم بحدقا 5 موتة بهجراو دحنة تنسأتان صومال كم استنقران اتمربب حبريتا بتوسخي تقيسو زخبركم سمعتنا زينا أبسفتي ملا هذه إذاعة إرنا. هنا إذاعة إرنا الدولية. جنا أدم أبرد إرنا كوينات أتوم أنا نثنياتات بهزبهم زي حسبون نرب حمن أبكر الشاسلطان كم زلو زنقلو دنقورن مرحتي زأقدوو هتسانات أرقاويانن دق أنستين دما زطبسو هلهلتايو بزخون ملكع بخالق بوليتيكاوي ميلا كفتحن
ነዊሕ ብዝጠመተ ርሕቀት ዘለዎ ራእይ ክቕለስን ዝግባእ ጉዳያትን ተረኽቦታትን ተጠምዚዙ ካብ ልክዕ መልክዑ ተኣልዩ ካልእ ጉዳያት ፀይሩ ሕብረተሰብ ኣብ መጋርያ ኩናት ክስኽትት ንዕዘቦ ኩሎም ቅድሚ ሎሚ ኣብ ታሪኽ ወዲ ሰብ ዝተራእዩ ህቡባት ውግኣትን ክሳብ ሎሚ በብኸባቢኡ ፈኸም ዝብሉ ዘለዉ ግጭታትን መበገሲኦም ኣነነት ውልቀ መልእኽቲ ዙምባዓት ውድባትን መንሽሮ ሕብረተሰብ ዝኾኑ ገስገስቲ ዝሰሚዋ ነብሶምን እዩ ርሑቕ ከይከድና እኳ ኣብ ኢትዮጵያ ህፃናት ኣረጋውያንን ኣዴታትን ብሓለንግኡ ዝገርፍ ዘሎ ኩናት መራሕቲ ሕወሓትን መንግስቲ ኢትዮጵያን ከም ኣብነት ክንጠቕሶ ይከኣል ኩናት ንህፃናትን ደቂ ኣንስትዮን እዩ ዝያዳ ዝገርፍ ክበሃል እንከሎ ዕለታውን ጌራን መፅለልን ጥራዩ ዝምንጥሎም ዘስምዖ ብዙሕ እዩ እቲ ሓቂ ግን ንወለዶታት ኣብ ዲኤንኤ ትግዳይ ዝፅወር ስነ ኣእምራዊ ስምባደም በሰላም ዝገድፍ እዩ ናይ ዝኣብነት ኣብ ሶርያ ክሳብ ሎሚ ዘይጠፍኤ ልዕሊ 10 ዓመታት ኣሕሊፉ ዘሎ ንስልጣኔታትን ከተማታትን ነቲ ሃገር ፍጹም ዘዕነወን ካብ ህልቂት ንስክላ ዘምለጠ ህዝባ ድማ ንመላእ ዓለም ዝበታተነን ዘዋረደን ዘሰቐየን ኩናት ኣብ ህፃናት ዝገደፎ በሰላ ንመልከት እዞም ስዒብና ታሪኾም እንሰምዖ 6 ቆልዑ ኣብ 2017 6 ዓመታት ዝኽሪ ኩናት ሶርያ ንምዝካር 6 ዛንታታት ኣብ ንዝኽሪ ሻድሻይ ናይ ስቅያት ዓመታት ብዝብል ኣርእስቲ ሴቭ ዘ ችልድረን ህፃናት ነድሕን ዝተሰሚየ ናይ ግብረሰናይ ምንቅስቓስ ኣብ መርበብ ሓበሬትኡ ታሪኽ ዞም ቁንጣሮ ቆልዑ ከም ኣብነት ዝሰነዶ እዩ ዕውት ናይ ስእሊ ሽልማት ዝኾነ ኒክ ባሎንን ናይ ኣመር ጠቢብ ማለት ኮንሴፕቹዋል ኣርቲስት ኣልማ ሓሰር ኣዝዩ ስምዒት ብዝነቕነቕ መልክዕ ናይ 3D ኣሳእልን ሕያውን ማለት ኣኒሜሽንን ብምድላው ዘቕረብዎ ድማ እዩ ክቡራት ተኸታተልትና ካብ ድምፅን ዛንታታትን እዞም ቆልዑ ንምስማዕ ምሉእ ትሕዝቶ መደብ ጨና ኣዳም ክትከታተሉ ብኽብሪ ዕድም مساخم زلخو ويني سليماني ترجمة تحسته اسعب. هذه إذاعة إرنا. هنا إذاعة إرنا الدولية. ኩናት ሶርያ ክጅመር እንከሎ ጓሾ ዓመት ነበረት ሮዛን እግሪ ተኽልያ ነይራ ድሕሪ ዓመት ድማ ወላዲኣ ተቐቲሉ ቦምባ ኣብ ቤቶም ድሕሪ ምዕላቡ ጸኒሕን ኣዲኣን ሓፍታን ስዒበን ሮዛን ካብ ፍርስራስ ትገዛ ተሳሒባ ብህይወት ወፅያ እዚ ተመክሮዚ ንረዛን ለይቲ ብሕልሚ ከም እትብህረር ጥራይ ዘይኮነ ወላ ብግዜ መዓልቲ ከም እትህተፍትፍ ገይርዋ بيني كخون دس مبلني بقى بيني كله بزلوات ريت خفلي بيني ولا حدا خجويني أبزي كلولو نتوم تواقعتي أبزي ريقلو دمت بومباتاتون أبزي سمعلو بيني تبل رزان رزان بزيحة غيره دحر دقيم من السايكونتن قد آيو رزان كتب لاز قبرا كامبر وش تهديميو نكنا خناينا نمقبا علي ملي ونبلا نساقن مسانا يلا ونا أخطف أبزخ السنبادي عزلا إتانا يقدم رزان دقيم أخت ملا سايكالتن كل تخصاب زعد مزد تفلت أزبلان التمهرتونات في أتاع دحر دقيم كابتنا يقدم ولا حدا يبلا هذه إذاعة إرنا. هنا إذاعة إرنا الدولية. عباس بحنقولاو لمستن حمام مفرفارن زساقي كنكساقسن كزاربن زي كئل أب كل أوان على يزدلن ود شوحت عمتيو عطقات أيسيس نبوتهم مستقعات أروو نسون سدرابيتون كهرمو تجديدهم أبي يوردانوس أبز نبري ما أكل سدتنياتات كعقوبو حسام نيروام انتو خوني
ነፍሰ ቅትለታዊ መጥቃዕቲ እናገበሩ ንጹሃት ሲቪላውያን ለኪሞም ዝጠፍኡ በመብዝሖም 600 ኪሎ ሜትራት ተጓዒዞም ናብ ቱርክ ኣትዮም عندي أمل إنه يعني أوصل لتركيا مشان أعالج هذا الصغير بس ما بعرف شو تفكيره إنه لما إنه عم يشوف إنه عم يخاف بس بعرف إنه بيخاف لما يسمع صوت الطيارة بخاف هيك بيركن يعني تمنيتي ዝገበርኩ ገይረ ቱርክ ምብፅሕን ንውላደይ ሕክምና ወኽንክን ምድላይ ዝነበረ እንታይ ይሓስብ ብዛዕባ ዘለናዮ ክፈልጥ ኣይክእልኒ الطفل يتعالج ቦምባታት ክዘንቡና እንከለዉ ግን ኣመና ክፈሪሕ ዝርዮ ኣነ ናብኡን በብእብረብ ዝባናን መንኩብናን እናፅርናዮ ናብ ዝበፂሕና ኣነ ንባዕለይ ኣብ ከቢድ ስነኣምራውን ኣካላውን ቃንዛየ ነይረ ሓንቲ ተመነኽዋ ግን ንወደይ ሕክምናዊ ክንክን ምእላሽ እዩ ትምኒተይ ወደይ ዘድልዮ ሕክምና ምርካብ እዩ ነስሪን ኣሕዋታን ኣብ ኣዲሊብ እተባህለት ዓዶም እዘንብ ካብ ዝነበረ ቦምባታት ኣምሊጦም ቅድሚ 3 ዋርሕዮም ንቱርክ መፅዮም ኣብቲ መጥቃዕቲ ናይ ቦምባታት ብዙሓት ቤተሰብ መሓዙትን ጉርባብትን እዮም ሲኢኖም ጓል 9 ዓመት ነስሪን ካብ ነፈርቲ እውንጨፍ ብዝነበረ ቦምባታት ርእሱ ዝተሃርመ ወዲ 4 ዓመት ቆልዓ ኣብ እዳው ወላዲኡ ክዓርፍ ርኣያ يعني كان بسوريا لما كان ما في طيارة يعني كانت سوريا ما أحلاها عند اجت الطيارة دمرت سوريا صارت سوريا مثل الخرابي እተን ነፈርቲ ቅድሚ ምምፅአን ኣብ ሶርያ ኩሉ ጽቡቕ ነይሩ ኣዝዩ ጥዑም በቃ ድሕሪ ምምፅአን ግና ሶርያ ተደምሲሳ ፍርስራስ ኮይና ኩሎም ሞይቶም ኣሞታተይን ሓትነታተይን ኩሎም ቤተሰበይን ደቀነን ኣነ እውን ክመውት እየ ዝብል ስምዒት ይሓዲርኒ ነይሩ ሶርያ ናብ ሰላም ክትመጽእ እጽሊ ኣለኹ ጸሎተይ ብኹሉ ክስማዕ ብዙሕ ተስፋ እዩ ዘሎኒ ብዘይካ ሓገዝ ካልእ ወላ ሓንቲ እንደልን ኢና ሶርያ ሓገዝ ትደለላ إذاعة الرنا الدولية صوت أريتري مستقل راديو إيرنا ناصا دمص إرتراويان محمد ወዲ 5 ዓመት እንከሎ ኣቦኡ ብጥይት ቆላባይ ተቐቲሉ ንሱን ሓብቱን ሬሳ ወላዲኦም ድሕሪ ምርኣዮም ሓፍቱ ብስምባዴ ዓበድበድ ክትብል እንከላ ንሱ ወልሓንቲ ስምዒት ኣይርአን ጸኒሑ ግን ዘይሕውስ ማለት ጉሉል ክዛረብ ድማ ወታእታእ ዝብልን ኣብ ዓራት ዝሸይን እንኮነ ናብ ቱርኪ ድሕሪ መምጾም ድማ ዝገደደ ጎነፀኛ ኾነ كان الجيش اجتمع الجيش حوالي بيتنا وقوى صابون هيك أنا بخاف እቶም ተዋጋእቲ ንቤትና ድሕሪ ምኽባቦም ነቦይ ቀቲሎሞ እዚ ተኣዝዩ ዘፍርሐኒ ለይቲ ምስ ጸልመተ ወላ ሓደ ሰብ ድማ ኣብ ጽርግያ ዘየለ ምስ ኮነ ኣዝየ ዝፈርሕ በዚ ምኽንያት ብርቱዕ ድምፂ ብዝሰምዓሉን ኤሌክትሪክ ድማ ኣብ ትኸደሉን ኣዝየ ዝቁጣዕ ካብ ልበይ ገለ ነገር ክወድቕ ዝፍለጠኒ إذاعة الرنا الدولية صوت أريتري مستقل راديو إيرنا ناصا دمص إرتراويان 9 ዓመት ዝዕድሚኡ ሓሳን ተዋጋእቲ ንቤቶም ወረርዎ ብፍርሒ እናንፈርፈረ ንወላዲኡ ኣብ ቅድሚ ዒንቱ ደፊኦሞ ኣብታ ሓጋይቲኣ ኩናት ብዘስዓቦ ጸገማት ናብራ ሓፍቱን ኣዲኡን ላምባ ተጠቒመን መግቢ ከዳልዋን ከለዋ ሓዊ ድሕሪ መቅጻለን ሓፍቱ ክትመውትን ከላ ኣዲኡ ከቢድ ቃጸሎ ኣጋጠማ ሎሚ ሓሰንን ስድራ ቤቱን ኣብ ቱርኪዮም ዝነብሩ ዘለዉ ስምባዴ ስለ ዘይወጸሉ ግን ይብህርርን ምስ ሰባት ክዛረብ ይሽገርን እቶም ተዋጋእቲ ናብ ገዝኦም ምስ መጡ ነብኡ ኣብታ ኸፊቶም ኣብ ገበላ ዘዳለውዋ መኪና ከኣቱ ንዓ ሕለፋታ ኸልቢ
እቶም ክብልዎን ከለዉ ወላዲኡ ከኣቱ ብምሕሳሙን ደው ብምባሉን 5 ጥያይቲ ኣዝኒቦም እዮም ኣውዲቖሞ ብሓደ እዋን ድማ ሓሳን ክብረትቲ ኣርኣይኡ ዝኾነ ወላዲኡ ክድፈርን ኣብ ቅድሚ ዓይኑ ብኣሰቃቂ መልክዕ ክቕተልን ተዓዚቡ በይነይ ምዃን ኣዝየ ዝጸልእ በይነይ ኣብ ዝኾነሉ ኩሉ ትዘፍርሐኒ መባህረሪ ነገራት እዩ ዝረአየኒ ክፈርሕ ከለኹ ሙሉእ ኣካላተይ ይዘግነብኒ ልበይ ድማ ኣበርቲዕ ትሓርም ከምዚ ዓባይ ዑፍ ሰሪረ ካሃድማ ሓልም ንምነን ክበረር ሓልም ብዝተኸኣለ መጠን ቅልጥፍ ኢለ ኣርሒቐ ናብ ሰማይ ክበርር ሬድዮ ኤረና ናጻ ድምፂ ኤርትራውያን ሬድዮ ኤረና ናጻ ድምፂ ኤርትራውያን ወላድ ኣሕመድ ብኸቢድ ብረት ተቐቲሉ ሶርያ ገዲፎም ካሃድሙን ከለዉ ድማ ወላዲቱ ስኢኑ በዚ ምኽንያት ድማ ኣብቲ ዕጡቓት ጉጅለ ኣይሲስ ዝቆጻጸርዎ ቦታታት ወዲቑ الصبي يعني يمشي هو بالطريق وشاف يعني يقطعوا الروس يعني قاطعين الروس معلقين بالطريق እዚ ቆልዓ ዕጡቓት ኣይሲስ ሰባት ክስይፉን ዝቆረጽዎ ኣራእሶም ኣብ ጽርግያታት ከተማ ከንጠልጥልዎን ባዒንቱ ርእዩ ድሕሪዞም ፍጻሜታት እዚኣቶም ፍጹም ጎነፀኛ እዩ ኮይኑ ኣሕዋቱ ክሃርምን ዝረኸበ ነገር ክስንዱን ክሰብርን ጀሚሩ ለይቲ ይበህረር ይፈርህ ምዝራብ ይሽቅር ወታእታእውን ይብል እዩ إذاعة الرنا الدولية صوت أريتري مستقل راديو إيرنا ناصا دمص إيرتراويان كبرات خاتلتنا نايلو متحستو إذا تكتاتلو وتصنحكم نيرو أبز متقسمون بخال عرستخ نراخبينا كساب شعو سسناين خلنا حنكنيو راديو إيرنا دغماي سلامتنا يبصحكم كبرات سمعتي مسأتو كبرم دافلا أبستخايدة قدماي كفال زته مئتاو سراويت إيرترا ناب تግራይ ደንበ ተቃውሞ ዛጊት ክስጉም ዘይከኣለሉ ምኽንያታት መደቡት እንትግባረ ኣብ ምዕዋት ቃልሲ ንለውጢ ክህልዎ ዝኽእል ኣበርክቶን ካልእ ኣርስታት ዳሲሱ ነይሩ ካልኣይን መወዳእታን ክፋሉ ድማ ስዒቡ ቀርብ እዩ ሬድዮ ኤረና ናጻ ድምፂ ኤርትራውያን ዝኸበርኩም ተኸታተልትና ነዚ ሰዓዚ ተዳልዩ ዝነበረ ሓፈሻዊ መደባትና ኣብስፈጺምና ኣለና راديو إيرنا